इंशाअल्लाह मां صبر کرنے والا جو پاس ہے میں ابا جان صبر کرساں میں واویلا نہ کرساں میں گلا شکوہ نہ کرساں میں لوکاں ونج کی نہ آکسا کہ میرا ابا ماں کون ہے ایسے پہ کھڑنا بلکہ ابا میں تیرے نال ٹرساں پھر ماؤ کہہ جا بڑھاں تڑاں کے اکلوتا پتر ایک کئی کوئی پانچ سال عمر آئی تے پھر دسو ماؤ پیو نہ ایک ملا بھی بڑی عمر چے 86 سال ابراہیم علیہ السلام کی عمر کارالی نہیں بھی اتنی جڑانا عمر تقریباً آئی بڑھاپے جو اللہ پاک بچہ دے ہے بھی اکلوتا تے منگیا بھی دعوانا جس نے اللہ پاک چرنا چو جس نے اللہ پاک قدمہ چو جس نے اللہ ایڑیے چو زمزم نہ کوہ کڑا زمزم نہ چشمہ اتنا پیارا پتر مگر اللہ نے نائتے قربانی کرنے سے تیار ایسا ذہنن کہ بھئی اولاد اگر ماؤ پیو نہیں تقی عثمانی صاحب ایک واقعہ سنانے ہے کہ 1978 نے اندر میں امریکے گئے ہیں تاہنے انہوں ماں صدے مسلمانوں نے کمیونٹی انہوں ماں ساتھ کی دعوت دیتی ہے جس وقت میں اتنے پہنچا تو اتنے وانج کی عجیب حالت آئی کہ بیان کرنے تو بعد کھانا کھانے بیٹھے ہیں تے اعلان ہویا کسی بھائی حلال کھانا کھانا تے ٹیبلہ تے جتنے کھانے پائیں یہ سارے کھانے جو ایک مچھی حلال ہے باقی ساری آرام تے کرنے والے پروگرام سارے مسلمان آئے تب مفتی صاحب آنن کہ میں ویکیان کے عورتنا ادیاں ستھنا ادیاں پائیاں چولے ادے پائے بغیرتی نہ نظارہ سارا پہ ہونا پھر آنے اس تو بعد پروگرام دینی تو بعد بھی کی ہویا لبنان نہ جڑا انہوں نے ذمہ دار ہے اس آقا ہی کیوے اس آقا مفتی صاحب جڑے وڈ وڈیرے انہوں نے دنیا کو مانیا درائی نہیں کلو آج ساڑھے بھی وینے نا جی دنیا کو مانیا گائن بار ملکاں تے بار وانج کے انہاں ایجا دنیا نے کمن وچ مشغول ہوئیں کہ انہاں نے اولاداں آج پتہ نہیں کہ اسلام کی بھی صرف نائن مسلمانوں صرف نائن اسلام باقی رکھنے ایسے ایسی کہ چلو کم از کم اتنا سمجھو کہ ایسی مسلمان یہ ایسی تقریب کرنے باقی ایک کم بھی نہ مسلمان آلے نہیں سارے کم کافر آلے پہ کرنے اور جنہ لوکاں فکر نے یوکے نے اندروں انگلینڈ نے اندروں ایک مسلمان شاید بھائی اللہ پاک انہاں عزت دے وے جزا خیر دے وے نے دیندار جڑے لوگ انہوں نے دینداری نے کہجے دیں اس بھائی نال میری اسلام آباد ایئرپورٹ تے میرے نال تصویر بھی فیس بک ترگی اسلام آباد ایئرپورٹ تے سنی ملاقات ہوئی اور یہ آدمی الحمدللہ ذہن ویکھوس دنیا دار آدمی دنیا نہ کاروبار کرنے والا اور بچے نی فکر اتنی ہے کہ ہن نکا اس نہ پتر ہے جوان ہے تقریباً جوانی نے نیڑے وے انہیں چند دیہڑے ماہ پہلے کال کی میرے نال تفصیلی گل کی نے پھر پترے نال محسن نا نے گل کرائی پہ کی مانن کہ استاد جی دعا کرو کہ اس انگلینڈ میری سب تو بڑی خواہش ہی وے سب تو بڑی خواہش تمنا ہی وے کہ میرا پتر محسن حافظ بنو جائے اور میں اس پترے مدرسے داخل کیتے 15 سپاری حفظ کر چھوڑیں اور بچے نال میری گل کرائی نے میں آقا امتیاز شاید بھائی پریشان کیا ہوں آنا پریشان ہی ہوا کہ بھائی اللہ اس 15 سپارے پڑھیں میں بچے نال گل کی میں آقا ٹینشن نہ پوت تو سنی محبت ہے کہ انگلینڈ کافرہ نے ملک جرا کہ تسی بچے آپ حافظ بنا لے میں الحمدللہ انگلینڈ وچ ہانگ کانگ وچ ایجے مسلمان الحمدللہ ساڑھے پاکستان کو زیادہ سچے پکے مسلمان اتر لے داڑیاں پگڑیاں والے ساڑھے ان امریکی دوستن جاسم بھائیون شوکت بھائیون رائد بھائیون الحمدللہ داڑیاں سنت مطابق زلفہ رکھیاں امریکے جائے ملک نے وچ الحمدللہ دین تے بٹورنن اتھے کئی وڈے وڈے مفتی نے پاکستان نے مسجد نویچ الحمدللہ نے تعداد اور نمازی کیونکہ غیر مسلمہ نے ملک جوان کیوں نہ احساس ہے آج ساڑھے کو اسلام موجود ہے مسیحیاں موجود اور آج میں صبح پترے ہیں بیانے کہ دکھ نہ مقام ہے جس محلے نہ میں امامہ روزانہ میرے پیچھے 5 تو 7 آدمی ہونے آج یہ کیڑے مکوڑے کے تھلے کو لائن اتنے آج عیدی نے تاڑے نماز پڑھنا کچھ صحابہ نہ کم ہے کیڑی کتابت لکھیا عیدی نے تاڑے صبح نماز زیادہ صحابہ کسی کتابت نہیں یہ اوہی نماز فجری نہیں جڑی روزانہ پڑھ لیو اگر یہ صبح نی نماز چھوڑ سو نبی علیہ السلام کو آئین صحابی ساڑھے محلے ایک آدمی ہے اللہ نے محبوب صبح نی نماز چھوڑ دینا دیوں چڑے تک ستر رہنا اللہ نے محبوب فرمایا شیطان اس نے کنج پیشاب تے موتر کرنا حدیث ہے شیطان اس نے کنج پیشاب کرنا موتر کرنا شیطان جس نے کنج پیشاب کر سی وہ زندگی باہر آ سکنی ہے نماز صبح نہیں چھوڑنے میں اس تاڑے جمعے جا کر پیشی نہیں دیگری نہیں نماشا کفتہ نہیں ہر کوئی پڑھ کے نہ جاگنے ہونے آنا
فرمایا منافق آدمیاں صبح نی نماز مشکل لگسی نے بوجھ لگسی ہوں ہاں کر کے ستا رہسی نے ہوں صبح لنے بندے بانگ پہ ملنی 3:15 تے 3:15 تے ٹائم پہ داخل ہونا 4:15 تے نماز صبح نہیں 1 گھنٹے مسلمان ہے ایک نہیں اس پیندے کتنی مسجد ہیں جی ہر مسجد جو بانگ پہ ہونی ہے لوڈ سپیکر جو پہ ہونی ہے اتنی کھلی آوازاں تے مسلمان ٹس تو مست نہیں تے پھر آنے جی کرنے حالات خراب ہون پریشانیاں ساڈے کول آنیاں پیاں صبح نی نماز اللہ نے محبوب فرمایا من صلی بردین دخل الجنہ فرمایا جی صبح نی ٹھنڈی نماز پڑھ گئی جنت میں داخل ہو گیا اتنی ٹھنڈی نماز تے سانسی پہ چھوڑ لیا اس سے مسلمانوں ابراہیم علیہ السلام نے پترے نہ ای عمل ابراہیم علیہ السلام نہ عمل اساں دعوت دینا اولاد چاہیے جس طرح میں بدن نے شاید امتیاز بھائی نہیں فکر ہے کہ پتر بھی پیو نہیں فکر ہے پہ چلنا کہ اللہ کرے آج نہیں کل نہیں میں اسا آقا خیر داڑھی ہو گئی اس نے جی جوان ہو گئی حافظ بڑھ مجھے میں آقا پڑھے نہیں کڑ کے پڑھے حافظ بنے صحیح اس سے مسلمانوں تو سکی بھی گزارش کرنا نوجوان آگے کہ اپنے ماں پیو نے خیال رکھو بزرگاں پہ آنا اپنی اولاد کی تربیت کرو اولاد اس ٹائم کدھر پہ بہنی نے تسی وانج کی ویکو نہیں ساڑھے مسلمانہ نہیں ماشاءاللہ اولادہ نہ کی پہ بڑھانے جی موبائل کول چاہیے جدر منڈا نہیں ویکھا جی کی پہ کرن قلت سلط بڑھا کے میں ہر مسلمان آنا میں آکا جے کام نہ کرو اور میں ایک ساتھ ہی فون کیتا کچھ چاڑے پہلے کتا جی میں ٹک ٹاک بنانا پر میں جی مذاق جی نہیں کرنا تو میں اگلی گھل کیڑی پہ آنا یہ بھی سن لی آنا میں اس گناہ کو بچے ٹک ٹاک بنانا بر آنا یہ گل چلنی ہونی مذاخریاں سیتیاں کڑی بن گیا سیتیاں جاکو تے سیتیاں بڈھا تے سیتیاں بچہ تے سیتیاں کھوتا تے سیتیاں دان تے سیتیاں وچھا تے سیتیاں ڈنگر بن گیا او میں آنا نہیں بڑھنا نے میں مذاقہ نہیں کرنے ہی تو میں تو پھر کی کرنا آنا میں سنگے نہ لوٹنے تو روٹی کھانا میں نا آگے پیچھے پارکا مارکا ویڈیو بنانا تو آنا نال انڈیا نہ گانا ہی لا چھوڑنا مخ یہ سوابے نہ کام ایک صحیح کام ڈھونڈائی تو وڈا ٹک ٹاکر ہے مخ تو صحیح میں اس آقا خیال کری جتنے گانے گونے پیچھے رہی نہیں ڈنے ہوتے تو نہ تو نہیں سن پتہ لگ سی ہے گناہ نہ کام پیچھے چھوڑ کے گیا نا یہ یوٹیوب تے یا فیس بک دے یا چرچ ٹک ٹاک دے جس پروگرام یہ جس ٹائم تک چلسی گلو جتنے لوگ بیٹھن سارے نہ گناہ اس ٹک ٹاکر نے کھاتے ویسے آج پتہ ہی نہیں جی انہوں نے ٹک ٹاکر نے تو اپنے 2-4 روپیہ سے کی پہ بنانی اتنا مسلمان ٹہ گیا اگر اس مسلمان جڑا بنانا نا ٹک ٹاک اس شیشے کے کھل کی حرکت کر تو اس اپنی ذات کی بھی شرم آتی کہ میں مسلمان ہاں یا مسلمان ہونے نال مرد تے مرداں یہ حرکتیں کرنی چاہیے مگر آج اولادہ بگڑی ہیں جی پیو کچھ نہیں کر سکنا پیوہاں ویکھو تو کبڑا ہو گیا ٹرٹے چیڑے میلے چیڑے اساں ویکھو تو پیراں چپل پیواں نے کھرے نہیں نے تے پتراں تسی ویکھو جی ٹک ٹاکراں تے او جی چپلیاں تے ڈسکو چیڑے تے ڈسکو نظام بڑھایاں تے کول 1.5 لاؤ پیوہاں ٹائم تے دودھ پا پہ نہیں بولنا تے پتر پہ 1.5 لاکھ نے موبائلہ تے بدماشیہ پہ کرنا یہ کون پہ کرنا یہ مسلمان ہونا بھائی اسلام کس چیز کا نام ہے یہ کوئی اسلام مذاق ہے تسی سمجھو صرف نماز پڑھ کے تے مسلمان آدمی ہونا مسلمان بڑھنے آسے زندگی مسلمان آنگل گزارنے آسے اسلام کو لان کے پوچھو اسلام کس چیز نے درد دینا آج ساڑھے اندر میرے پراؤ کوئی قرآن پہ آنا کہ تقوی بنیاد قربانی نہیں اور ساڑھے اندر تقوی کی ہوئی جی ادھی جتو وینے حلال حرام اکٹھا پونا کریاں چاہن ہونے تسی ٹرائی کریں گے کسی آدمی ہے تو 5,000 روپے مل ہو جے نہ رہے تھے تو 100 تعویلہ کرتی 100 تعویلہ کی کرتی اللہ نہ کرے ہوئے سیٹ تے ہو کے سمجھے اگے پیچھے ویکسی ادھر تو چاہا تک تھوڑا جا ڈر سی کہ بھئی کاریگری بنوا تب کیمرے مسیدی نے 8 لائن ہو سکنا سمجھ آئی نہیں تو اور اگے پیچھے موقع ملے نا جی وہ کرنے وچوں میں حیران رہنا نے کہ 2-4 تڑے بعد جی ہے جی لڑائی ہو گئی کیوں جی جرگیاں ہوتا جی گئے او جی دارے والے کول بھی گیا دارا بھی پہ صحیح نہیں نکلنا فلانے کول گیا فلانے کول ہویا کی وے یار پتہ نہیں لگنا کوٹی پیسے رکھنے آج غیب ہو گئے تو غیب کون کرنا باہر نہ کچھ نہ کرے والی پہ ہاتھ لانی مرد ہیں جی سمجھ آیا چاہ گیا کچھ تڑے بعد ہے نہ کرے والا چاہنا یہ جوڑا کہ امی یار کہنے کے دیتا امی کتنے کہنے کے دیتا مرد نے پیسہ نہ آیا وہ جڑے نال نہ چھک نہیں رہی ہو تو جڑا بڑو زیادہ بنڈل شنڈل ترمتیاں دینے نہ پایا ٹھپی آدھی بینک چو کڑو آئے ہائے 100 والے 500 والے ہاں نوٹ آن کے ٹھپی مارے کہنے ایدی نے تاڑے آدھے اساں پتہ وچوں میں 500 لانا تے باقی جیبج مارساں تے کوئی تڑے بعد جوڑا امی پیسے دیسی امی جوڑا تو آنی کے نا تیرا ہوئے یار ساس بہت چنگی ہے مو وڑا تیوں نہ خیال بھی آئے تو بعد رکھنی پتہ نہیں کہ جوانترے نے گچے تے چھرا پہ پھیری وینی ہے ایسا سے میرا مسلمان حالتی بڑی چور جی کرائیں سارے تیاں پتر چور پرہا چور ترمتیاں چور مڑو چور
मावा चोर प्यो चोर सारे डाकू घर बैठे ने इक्की दूज दर बीड़ियां ने बस जिसने जी तू मौका लगे जी शरारत कर गए हुण बच्चा जी पिछे लड़ाई लगी तो एक आदमी आना आना साढ़े घर बच्चा कुटीना पता नहीं लगना आना देसी अंडे मिलने नहीं है कुकड़ी आन के रखी आना अंडे कन सते प्याले च रखा ते पता ना लगे अंडा ते अंडा मिन्ना काट के खड़ के हट्टिया ने देने हट्टिया ने भी देसी अंडे मिलने हुए कुल्फी या लॉलीपॉप जरा पा देने ते अंडा खीसे च मार के ये अंडे चोरी कर करके अम्मी और भाई पे बच्चे शुरू तो चोरी ये फिर वड्डा डाकू बढ़सी अगे वन के मगर तरबियत ना होने ना ते कदे तकवा होया मैं गल मुकाना टाइम उत्ते हो गया कि अगर तकवा होया ने डर होया ने तो फिर ए जो सी ने कि इमाम इब्ने सरीन रहमतुल्लाह अलैह फरमाने ने कि एक बुजुर्ग आए उन्हां जी 100 ने करीब मटके कहवे ने मगान ते एक ही विचों चूहा निकल आया उस शागिर्दे आन के आखा कि उस्ताद जी एक ही मटके जो चूहा निकल आया तो बुजुर्ग आखा वो केड़ा मटका आख जी मां तो पता ही नहीं लगा केड़े मटके च इस आखो हुण पता नहीं केड़े मटके जो चूहा निकला 100 न 100 मटके जड़े कहवे ने डोल छुड़े ने ते कदे तो चूहा नहीं विचों कदे वड्डा वो रिछ निकल आवे ना तो उस भी सेट ते करके ना जी नहीं पाक साहब कराची ने बिरयानी वाला बिरयानी प्रात प्रात की बिरयानी वाला हुआ टप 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 मारना विचों काला वड्डा जड़ा पूरा बिल्ले इतना चूहो ना निकल आया तो फेर फार के सेट ते करके बड़ी जबरदस्त बिरयानी है मैं एक साथ आना दी दूध पकड़ने विच आना माणी वड्डा आना मुँह चूहा टैप्या ते चूहा आना नहा धो के अपने चमड़े शमड़े उठी ला लू के बाहर आना साग वास्ता ते आऊं करके दूध पती है पीऊ है एक लामी छोटा टोकन ते एक लामी वड्डा लामचोर ते एक राकुट बनावी ते पीना आप है जी मुसलमान उन जी कोई शर्म या नहीं हलाल हराम जुलो जी जिथे आ सकिया इमाम आज़म अबू हनीफा रहमतुल्लाह अलैह एक आदमी को कर्जा के नहरे उसको कर्जे से गायन ते तो पद खलते कड़कड़िया नहीं किसी आको बुजुर्गो छावा ते खलो कर्जोई निकुला सी देर लग सकनी है फरमाया इसने करे नहीं छा इस से इस्तेमाल नहीं करना इसको कर्जा के ना कि क्या मुझे ताड़ी छा सूद इतना लिखी वजे ऐसा मुसलमानों ऐसा तकवा साड़ा भी हो ये नहीं कि अल्लाह पाक माफ करे किसी को कर्जा के ना तो बस जी उसने बुआ चला गया तो बुआ टोकोर के पाबी तो रह चाहूँ प्यालिए बनाओ मैं कर्जा के न्या से अंदर बह के चाह शाह करके मैं एक जनानी आन के दसा कि तुस ना बयान सुना तो मैं पता लगा मैं लोगों पैसे देनी है ते पैसे दे के बिरानी मोड़नी है 500 फालतू किन्नी है अल्लाह ही सूद है नहीं सूद नहीं खोल के खा अपनी धियां पुत्रा भी खुला अंदाजा लाओ मुसलमानों सूद नहीं पे पहचाननी होनी ऐसा से कुर्बानी एक अमल है हुण मैं नहीं आने के केड़ा डंगुर सारे डंगुर के ना दे हुण कदे मैं आता कि यार डंगुर आंदे नहीं सही नहीं तो तुसा केड़ा गोंदा मोड़ के खड़ने कौन है है ही नहीं और तो लोग पे पूछने ताजी कार गां दी ते ल्यारी निकल आई ते गब्बुल निकल आई ते निकल आई यार दो नंबरियां नहीं छोड़ लिया कुछ ना कुछ मैं एक डंगुर अन्ना रखे है ना कार ना ते अन्ना कोई असा पसंद नहीं ना ते हुण असा ताजी कदे बेच के दुआ जाके ना मैं आगा कदे वेचा ही ना 1.5 लाख ना ते 1.5 ना दुआ आना पैसी आ आख्या अल्लाह एजा मसला मखिया अल्लाह की जो फिर मशरा करने आ ज़हन ये है कि 1.5 वाला वेच के 1 लाख 20 लान ते 3 बच्चे सुन लोग भाई ये करने नहीं डंगुर आते कुर्बानी आते जिस कोई ग्राहक लग गया यार उस्ताद जी मेरी नीयत तो कुर्बानी नहीं आई मेरी नीयत तो बेचनी नहीं आई इस वजह कुर्बानी करो गरीबा भी इंशाल्लाह गोश्त मोश भेजियो सही है ना जी कल भी एक फ्रिज लेना मैं वेखी तो मैं आका फ्रिज तो ना सलूट है इन्होंने कॉल खाने अल्लाह नहीं कसम कल वेखी तो मैं अली मुआवी आका मखी वेखो अम्मा जी पहले नहीं है साड़ी ये जरूर गोश्त ऐसे आई है इन्होंने को रोटी खाने नहीं है मेरे फ्रिज में आका इन्हें चाकी थी ऐसा दे कि इन्होंने जहर जे हाँ साढ़े को माशाल्लाह को तड़े पहन आई तो नहीं मैं भी कार जितना पुराना मटीरियल है कड्डा तो नवी तैयारी की सर्फ नाल चमका चमकू के फ्रिजा टैट करके रेडी किया तो दुआ की अल्लाह पाक शहबाज शरीफा नवाज शरीफा मरियम नवाजा अल्लाह पाक दादा उम्रे करावे अल्लाह ने जिंदगी बरकत देवे के कम अज कम 20 ताले बिजली न खड़ो कि साडा गोश्त पक्का हो वजे फिर उस तो बाद फिर वंजे आवे पई पर गोश्त स्टॉक करना ते नाल मुफ्ती हजरात पई भी आने हुण एक मुफ्ती साहब ने बयान सुनने आना लोकां बोटी भी ना देओ सारा आना कुर्बानी आपे खाओ कुर्बानी आदमी करना कहीं से हाँ बोटी भी किसान जाओ तो पता लगा मुफ्ती साहब आप भी 1-2 डंगुर पे कौन आ तो मुफ्ती साहब हम पता कि 2 डंगुर में आप कौन है तो मेरी फैमिली में ना ही खुलाने बस जैन भी हुण जे मुफ्ती भी हुण आगे नहीं जेडे नेट ते बदत नहीं कि पहले ताड़े टिक्के बनावियो दूई ताड़े कबाब बनावियो चौथे ताड़े रोल बनावियो हुण मुफ्ती नाल नाल कुक भी बन गए जी माशाअल्लाह तरगीबा भी देने अगर आपके पास वक्त हो तो फिर ऐसा आजमा करने ऐसे गोश्ते तुसी आ बसीना वंज सकने हो मरियां वंज सकने हो तुसी जड़ा ना कलाता वंज सकने हो साता मालम जुब्बियां वंज सकने हो ना पासे हाँ
بھائی مفتی صاحب ہے پھرو ٹرو مزے کرو کوئی پابندی نہیں وڈے وڈے مفتی نال کریالیاں پھرانے ماں بھی یہ کہنا اتنی سختی نہیں ہونی چاہیے ہاں میں کہا مفتی صاحب کریالیاں کال کے انہوں اللہ ذرا دوپٹہ شپٹہ تے اللہ ذرا پٹکا چڑکا تے اللہ ذرا میکپ شیکپ ہٹا تے لوکاں دس ذرا وال کول کیڑا مفتی ہو جس ادھر دیتا شیطان آدمی کوڑے لا مفتی تے الزام بلانا تے آزادی منگنا چاہتے ہو نہیں میرا پھرا کدے کوئی کریالیاں پھرانے کھڑنا بھی ہے تو بے شک کھڑے کدے تسا نہیں مولوی صاحب اجازت ہوئے ٹائم تو کوتے میں کل گیا ماں ساڑھے نہ آ کے چالی ہو گئے 2 منٹ میں ایک واقعہ سنا دے وانے تے پھر اس تو بعد کام خیر کوئی نہیں لالا اپنا ماما ٹینشن نہ کہ تو کڑیاں نہ وے تو کہڑے تو دا ڈنگر آن کے رکھی بہت زیادہ ہوتے ایک ڈنگری کو سے وہ بھی سیتیاں کسائی سے اپنے پر کو دسنی ٹینشن نہ کہ کوئی ویسی انشاءاللہ تیار بہت لمبی پئی ہے آج بھی قربانی ہے دیاں بھی قربانی دتر بھی قربانی خیر ہے کل کوئی ویسا پر ایک گل سن کے وہ کسی آدمی ویا کیتا نا ویا نواں ویا ہویا تو کسی نال مشورہ کیتا کہ یار ویا آیا تے گھرے والیاں کیجا خوش رکھاں وجے اس آکھا بھائی خوش رکھنے کا طریقہ ہی ویسا مریاں کھڑ کدھر کھڑ مریاں کھڑ وہ کہن گیا جی مریاں کریالیاں پھرانے وہ کدھر مری پہ پھرنے تو اس نے وٹے نال پیر پھسا کریالیاں تے منہ نے باہر تلے وہ میکپ شیکپ بھی خراب ہو گیا سرخی پاؤڈر بھی خراب ہو گیا کوئی دندا جو لو شو بھی نکلا کریالی ٹیپ پئی ایک ہی کرنا کریالیاں اٹھال کے سیٹ تے بتا کے وٹیاں گالیاں پہ کٹنا انا ہویا ہوا ہے پتہ نہیں ہے تو تھا ہوا ہے میرے کریالی کا بھی خیال نہیں ہو وٹیاں پہ گالیاں کٹنا اتوں ٹھنڈا ہویا دل نہیں تو گرایا لیا گالی شرم نہیں آنی نہیں ہوا ہے وٹے ادھر دب چھڑے نے وہ جو شیخ سعدی رحمۃ اللہ علیہ کسی گرایا گیا نا تو کتے ہی کتے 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 سب جو ہے نا یہ تو انٹورو تو کتے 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 ہی کتے جتھے وہ کتے ہی کتے ساڑھے میں ہوں گلی جو صبح نماز پڑھ کے آنا تیرا علی معاویہ تو میں روزانہ کتے گڑنے تو 3 تک تعداد پہنچ رہی کتے ہی کتے ہر پاسے کتے ہی کتے کتے بندے کو زیادہ ہو گئے تو کتے بہت سارے ہیں کٹھے ہوئے بیٹھے ہیں شیخ سعدی بڈھا آدمی ہے انہوں نے کہا بابا ہاتھ لگا آج بابے یہاں ڈراؤ کتے پیچھے لگ پائے شیخ سعدی رحمت اللہ علیہ کی کہتا جی کتے کو بچنا تو وٹیاں زمینہ تو ہاتھ پایا نے جیسے لے وٹیاں ہاتھ پایا نا شیخ سعدی تو وٹا زمینہ دبیا وٹا تھیا نہیں آیا تو وٹا دیا نہیں آیا تو کرن کی تے کھل کے رو کے آنے وہ ظالم گرائے والے ہو وٹیاں تا بند چھوڑانے تے کتیاں کھولا چھوڑ دیتا نے کتے با کھولے پھرنے تے وٹے بدے وہ وٹیاں گالیاں کٹیاں جی پھر گرائے والے گالیاں کٹیاں چلو جی رفع دفع گال ہو گئی اگلا سال پھر آیا تو پھر مری پھر گائیں تو پھر کریالی پوکھڑ کے ٹے پئی تو ہون گرائے والے بھی گال نہیں وٹیاں بھی گال نہیں کسی نہیں کریالی آنا سرکار تھوڑا بیک کے ٹورا کرو خیر اس سالی گل 3 سال آیا پھر کریالی نال مریاں جس علی مفتی خرم عباسی صاحب اپنی کتاب واقع لکھا جڑا میں سنانا پہ آنے 3 سال گیا تھا جس علی آنا کریالی آنا پرانا کام ہونی تو اے جو نے نواں ہونا تو ایسا گٹرے تے کریالیاں بٹھائے آتے ہاں سیتیاں مینا بازار تے سیتیاں شینا بازار تے سیتیاں کینا بازار تے سارا پہ پھر آنا تے سیتیاں بیبے کو تے سیتیاں پہنوں کو تے سیتیاں اس سے نو تے سیتیاں اس پالو رہے تے سیتیاں اس ہوٹل رہے تے سیتیاں اس سال چاہ اور میک اپ شیپ کو کر کے آج ساوا جوڑا تے دیاں نیلا جوڑا تے پترو پیلا تے اے لگیا سلسلہ ماما ہون کی خیال کریالی ہے تو سنی زندہ نہیں اے نا برے ماما پرانیاں محبتہ جڑیاں پہلے کیڑی سال شادی ہوئی ہی نہیں 1972 والا مزہ ہونا نہیں نا ماما گل ہے جی پرانے ہو گئے تو پرانا آدمی ہونا تو لڑائی ودنی وٹا لگا جی وٹیاں گال ہون وٹا کریالیاں لگا تو کریالیاں نا سرکار تھوڑا ویکھو ہون 3 سال آیا تو جس لگن تو وٹیاں نال پھر پیر بدل تانت انی تو نہیں ہے وہ کیا ٹھورنا تو ہون ساڑی حالت ہی ہے کہ ایسی بھی ہون اینڈ تو ہو گیا ہون گل پیچھے دے انی تو نہیں ہے تو اس سالے ہون برداشت بڈی بڈی بھی کرو نوجوان بھی کرو اللہ رسول نے حکم مطابق زندگی گزار سو تو انشاءاللہ ہر آنے والا تیڑا ساڑھے سے چنگا ہو سی ایسا سے قربانی نے عملہ خوب جوش نال کرو اور اللہ راضی کرنے نے جذب نال کر سو تو انشاءاللہ اس نہ فیدہ ہو سی نماز 2 رکعت پڑھ ساں واجب پڑھ ساں اس نے 6 زائد تکبیرہ ہو سن پہلی رکعتاں ان 3 بس ماں ویکھنے ریویو خیر ہے کوئی نہیں ایک کہانی اکی دے ویکھ کے ماں بھی میں کی پہ کرنا ویکھ کے پڑھ سکنے کوئی مسئلہ نہیں 2 رکعتاں پڑھ ساں واجب ہو سن اس تو بعد انشاءاللہ اللہ پاک کیا تو 2 خطبے ہو سن خطبے تو بعد دعا ہو سی تے دعا تو بعد ملنا کلنا ہو سی تے ملنے کلنے تو بعد پھر تسی جانو تو تسی ڈنگر جارو اسی آؤں تے تسی آؤں اللہ پاک امن دی توفیق دے